तिलावत कलाम पाक पेश फरमा रहे थे दर्जे तखस्सुस तजवीद के एक साथी मौलवी आसिफ भारतपुरी। अब हम आज की इस नशिस्त के आखिरी मुसाहिब दर्जे अरबी दोम के एक साथी साल कंधारिया का नाम पेश करते हैं कि वो आए और तरतीलन तिलावत कलाम पाक पेश फरमाएं। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا. ما شاء الله سعداء الله يبارك فيك ما شاء الله. فأرسلنا جميل جدا بشرا سويا أتيت وزينت وأحسنت ما شاء الله. قال إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا. قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا. الله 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 ما شاء الله أحسنت يا ولد زكيا أنت مشاغبا ما شاء الله. قال تكبير سبحانك يا رب أحسنت يا ولد ما شاء الله. اللهم زدك. ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا. الله أكبر. نعم أتيت ما شاء الله.
فحملته فانتبذت به مكانا قصيا. الله جميل. فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا. الله أكبر، ما شاء الله. زادكم الله علما وعملا وفنا. الله يبارك فيكم، شرح الله صدرك، اللهم زيدك. فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا. صاحبتكم السلامة والعافية، اللهم زيدك. يفتح الله. فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا. نعم، جميل جدا ما شاء الله، ممتاز ومميز. مقام محمود ما شاء الله. وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا. الله تكبير تكبير. الله أكبر ما شاء الله. فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما. ما شاء الله، منشاوي جديد ما شاء الله، الله يبارك فيك. فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا. ما شاء الله. زدنا يا ولد، وتطبيق قوم تحمله. زدنا ما شاء الله. فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا. صدق الله العظيم. ما شاء الله ما شاء الله. جزاكم الله. مثل الختام، بارك الله. شكرا. मोअज़्ज़ज़ हाज़िरीन,